الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا سيد المرسلين وإمام المتقين وقائد المجاهدين وآله وأصحابه عليهم أجمعين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. ئەزىز ساۋاقداشلار، بۈگۈن يەنە ئاللاھنىڭ پەزلى بىلەن دەرسىمىز ئۈستىدە ھەر بىرسىڭلار بىلەن ئۇچرىشىپ تۇرۇپتىمىز. ئاللاھنىڭ پەزلى سالامى ھەر بىرسىڭلارگە بولسۇن. بۈگۈن 21-ھەدىس ھەققىدە توختالماقچى. عن عائشة أم المؤمنين أن أم حبيبة وأم سلمة رضي الله عنهما ذكرتا كنيسة رأتاها بالحبشة فيها تصاوير، فذكرتا ذلك للنبي صلى الله عليه وسلم فقال: إن أولئك إذا كان فيهم الرجل الصالح فمات بنوا على قبره مسجدا وصوروا فيه تلك الصور، فأولئك شرار الخلق عند الله يوم القيامة. مۆمىنلەرنىڭ ئانىسى ئائىشە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ئۇممۇ ھەبىبە، ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ ئەنھۇمالار. بۇمۇ ئىككىسى مۆمىنلەرنىڭ ئانىسى، ئۇمماھاتۇل مۆمىنىن، زەۋجاتۇر رەسۇل، رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاياللىرى. بۇ ئىككىيلەن ھەبىشىستاندا كۆرگەن چېركاۋنى تىلغا ئالدى. شۇنى سۆزلىدى. ئۇ چېركاۋدا سۈرەت بار ئىدى. نۇرغۇنلىغان سۈرەتلەر، يەنى ھەيكەللەر. خۇددى ھازىرقى كۈندە ئىنسانلارنىڭ ھەيكەللىرى بولغاندەك، قاتۇرۇلما ھەيكەللىرى، سىزما سۈرەتلىرى بولغىنىدەك ھەيكەللەر بار ئىدى. فذكرتا ذلك للنبي صلى الله عليه وسلم. ئۇ ئىككى ئايال شۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سۆزلىدى. يۇقىرىدىكى ذكرتا دېگەن ئەسلىدى دېگەن مەنىدە. ھەر ئىككىسى ئەسلەپ، ئېسىگە كېلىپ، ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سۆزلىدى. بىز ھەبىشىستانغا بارغىنىمىزدا چېركاۋلاردا ھەر نۇرغۇنلىغان ھەيكەللەر بار ئىكەن، سىزما سۈرەتلەر بار ئىكەن، ئادەملەرنىڭ سۈرەتلىرى. بىز شۇنى كۆرگەن ئىدۇق. ئۇلار ئۇ سۈرەتلەرنى ئۇلۇغلايدىكەن، چوڭ بىلىدىكەن ۋە ئۇنىڭ ئۈچۈن ھەر تۈرلۈك قۇلچىلىقلارنى قىلىدىكەن، دەپ رەسۇلۇللاھقا سۆزلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەقىقەتەن ئۇلار، يەنى يەھۇد نەسارالار، ئۇلارنىڭ ئىچىدە ياخشى بىر ئادەم بولۇپ، ئۇ ئۆلۈپ قالسا، ئۇلار ئۇ كىشىنىڭ قەبرىسىگە مەسچىت سالىدۇ ۋە ئۇ كىشىنىڭ، ئۇ مەسچىتكە شۇ سۈرەتلەرنى سىزىدۇ. يەنى ھەيكەل قىلىپ تىكلەيدۇ، سىزىدۇ. ئەنە ئۇلار ئاللا قىيامەت كۈنى ئاللاھنىڭ دەرگاھىدىكى مەخلۇقلارنىڭ ئەڭ يامىنىدۇر، دېدى. دېمەك، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ سۈرەتلەرنىڭ، ئۇ ھەيكەللەرنىڭ ئەسلى قايسى يەردىن كەلگەنلىكىنى بىزگە مۇئەييەنلەشتۈرۈپ بەردى. ئۇ ھەيكەللەر، ئۇ سۈرەتلەر، ئۇ رەسىملەر ئۆزىنىڭ خەلقى، مىللىتى، قەۋمى ئىچىدە ئەڭ يۈكسەك ئۆتكەن، خەلق مىللەتنىڭ يېتەكچىسى، داھىيسىغا ئايلانغان ۋە ئۇلارنىڭ ئارىسىدا ياخشى ئۆتكەن كىشىلەر بولۇپ، ئادەملەر ئۇلارنىڭ ئىزى، تارىخى ۋە قىلغان تۆھپىسى، ھەر بىر ئىشنى خاتىرىلەش ۋە ئۇنى ئەسلەش ئۈچۈن سىزغان ۋە ياسىغان ھەيكەللەر ئىكەنلىكىنى، ئانىڭدىن كېيىن كىشىلەر زاماننىڭ ئۆتۈشى، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئۇ ھەيكەللەرگە، ئۇ رەسىملەرگە، سۈرەتلەرگە ئادەملەرنىڭ چوقۇنغانلىقى ۋە ئۇلۇغلىغانلىقىنى رەسۇلۇللا بايان قىلىپ بەردى. المعنى العام: مرض رسول الله مرضه الأخير، وأذن له نساؤه أن يمرض في بيت عائشة وأن يجتمعن إليه فيه، وكانت أم حبيبة وأم سلمة قد هاجرتا إلى الحبشة في من هاجر. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاخىرقى دۇنيادىن كېتىدىغان بۇ پانىي ئالەمدىن خوشلىشىدىغان كېسىلىنى كېسەللەپ قالدى. ئەڭ ئاخىرقى كېسەلنى كېسەللىدى. رەسۇلۇللا ئۈچۈن ئۇنىڭ ئاياللىرى ئائىشە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئۆيىدە كېسىلىنى كۈتۈۋېلىشكە ۋە كېسىلىنى بېقىۋېلىشقا رۇخسەت قىلدى. ۋە ئاياللارنىڭ رەسۇلۇللاغا رۇخسەت قىلىش ھوقۇقى يوق. ئەمما ھەر بىر ئايالنىڭ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈستىدە ھەققى بار. چۈنكى ئايال بىر بولسا، نەدە تۇرسا بولىدۇ. ئەمما ئايال كۆپ بولغان ۋاقىتتا ھەر بىر ئايالنىڭ كۈنى، ھەر بىر ئايالنىڭ نۆۋىتى بولىدۇ. ئۇ ئەر شۇ كۈن، شۇ نۆۋەتتە شۇ ئايالنىڭ قېشىدا بولۇشى كېرەك. ئەگەر ئۇ ئايال ئۇ ئەرگە ئۆز نۆۋىتىنى، ئۆز كۈنىنى يەنە بىر ئايالىنىڭ قېشىدا بولۇش ئۈچۈن ياكى يەنە بىر ئايالىنىڭ ئۆيىدە بولۇشنى ئۆتۈنۈپ بەرسە، ئۇ ئىختىيارى بولىدۇ. ئەگەر ئۆتۈنۈپ بېرىشنى خالىماي تەلەپ قىلسا، چوقۇم شۇ ئايالنىڭ نۆۋىتى بار ۋاقىتتا ئۇنىڭ قېشىدا ۋە ئۇنىڭ ئۆيىدە بولۇشى لازىم. شۇنىڭ ئۈچۈن ئاياللار ئائىشە خېنىمنىڭ ئۆيىدە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ كېسىلىنىڭ كۈتۈلۈشى ۋە بېقىلىشىغا رۇخسەت قىلدى. ۋە ئاياللارنىڭمۇ پەيغەمبىرىمنىڭ قېشىغا ئائىشە خېنىمنىڭ ئۆيىدە توپلىنىشقا رۇخسەت قىلدى. بىزمۇ ھەممىمىز ئائىشە خېنىمنىڭ ئۆيىگە توپلىنىلى، جۇغلىشىلى دەپ. كۈندەشلىك قىلىپ، بىرى-بىرسى بىلەن كۆرۈشمەيمەن، بىرى-بىرسىنى كۆرمەيمەن، بىرى-بىرسىمىز بىلەن قەتئىي ئۇچراشمايمەن دېمىدى ئۇ ئاياللار. نۆۋىتى كەلگەندە بىر يەرگە جۇغلاشتى، بىر يولدا ماڭدى، بىر دوستخانىدا ئولتۇردى. ئۇممۇ ھەبىبە، ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ ئەنھۇمالار ھىجرەت قىلغان كىشىلەر قاتارىدا ھەبىشىستانغا ھىجرەت قىلغان ئىدى. ورأتا هناك في كنيسة تسمى ماريا تماثيل مصورة يسجد عندها الناس على أنها معبودات أو على أنها رمز للصالحين يرجى خيرهم ونفعهم. ئىككىيلەن ئۇ يەردە مارىيە دەپ ئاتىلىدىغان بىر چېركاۋدا سۈرەتكە تارتىلغان ھەيكەللەرنى كۆردى. سۈرەتكە، يەنى ئادەمنىڭ سۈرىتى شەكلىگە كىرگۈزۈلگەن ھەيكەللەرنى كۆردى. ئۇ ھەيكەللەرنىڭ قېشىدا ئادەملەر ئۇ ھەيكەللەرنى مەبۇد دەپ ئويلاپ، ياكى ئۇ ھەيكەللەرنى ياخشىلىققا ئۈمىد قىلىنىدىغان، مەنپەئەتى ئۈمىد قىلىنىدىغان ياخشى، سالىھ ئادەملەرنىڭ سىمۋولى، شەكلى دەپ سەجدە قىلاتتى. مانا بۇ مەبۇد، بىر تۈركۈملىرى بۇ مەبۇد دەپ ئويلاپ سەجدە قىلسا، يەنە بىر تۈركۈملىرى بۇلارنىڭ ياخشىلىقى ۋە مەنپەئەتى ئۈمىد قىلىدۇ. بۇ ياخشى ئادەملەر، سالىھ ئادەملەر، دىننى ئۈستۈن قىلىمىز دەپ شېھىت بولغان ئادەملەر، بۇ ئادەملەرنىڭكى ئاللا تائالانىڭكى دەرگاھىدا ئورنى يۇقىرى، مەرتىۋىسى يۈكسەك. شۇنىڭ ئۈچۈن دۇئانى بۇلارنىڭ قېشىدا قىلساق، تىلىكىمىز بولسا بۇلارنىڭ قېشىدا تىلىسەك، ھاجەتلىرىمىز بولسا بۇلارنىڭ قېشىدا سورىساق، قىيىنچىلىقلىرىمىز بولسا بۇنىڭ قېشىدا داد پەرياد دېسەك، تېز ھەل بولىدۇ. ئاللانىڭ رەھمىتى چۈشىدىغان يەر دەپ، ئۇلارنىڭ قەبرىلىرىنى ئېگىز كۆتۈرۈش، گۈمبەزلەرنى ياساش، سۈمەلەرنى سېلىشقا ئوخشىغان شەكلىدە سەجدە قىلاتتى. رأتا كيف يقدس الناس هذه التماثيل في الكنيسة وكيف يركعون لها. ئىككىيلەن چېركاۋدىكى بۇ ھەيكەللەرگە ئادەملەر، ھەيكەللەرنى ئادەملەرنىڭ قانداق ئۇلۇغلايدىغانلىقىنى، ئۇنىڭ ئۈچۈن بېشىنى قانداق ئېگىدىغانلىقىنى كۆردى. وخطر في نفس أم حبيبة النهاية والمصير لرسول الله صلى الله عليه وسلم وهو على الفراش. وخطر لها ما يصير الأمر بعده، وكيف يكون قبره، وكيف يصبح مسجده، وبرزت صورة الكنيسة وما فيها من تماثيل في خيالها. ئۇممۇ ھەبىبىنىڭ كۆڭلىگە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرپىدىكى ھالىتىدە ئۇنىڭ ئاقىۋىتى ۋە كېيىنكى ئىشلىرى كۆڭلىگە كەچتى. ئۇممە ھەبىبىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ئىش نېمە بولۇپ كېتە؟ رەسۇلۇللانىڭ قەبرىسى قانداق بولا؟ مەسچىتى قانداق بولۇپ كېتە؟ دېگەنلەر كۆڭلىگە كەچتى، خىيالىغا كەلدى. چېركاۋنىڭ كۆرۈنۈشى ۋە ئۇنىڭدىكى ھەيكەللەر ئۇنىڭ خىيالىغا نامايان بولدى، كۆز ئالدىغا نامايان بولدى. فقامت تروى وتقول: يا رسول الله، لقد رأيت ورأت أم سلمة بالحبشة في كنيسة تسمى ماريا تماثيل كثيرة تمثل أشخاصا وتصورهم كأنهم أجساد بشرية أحياء، ورأينا الناس يعظمونها ويقدسونها ويركعون عندها. مانا بۇ ئايال ۋەقەلىكنى رىۋايەت قىلىشقا ۋە رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، «ئى رەسۇلۇللاھ» دېيىشكە باشلىدى. مەن ئۇممۇ سەلەمە ئىككىمىز ھەبىشىستاندا مارىيە دەپ ئاتىلىدىغان چېركاۋدا نۇرغۇن ھەيكەللەرنى كۆردۇق. بۇ ھەيكەللەر شەخسلەرنى ئىپادىلەپ بېرەتتى. ئۇ ھەيكەللەر شەخسلەرنى خۇددى تىرىك ئىنسانىي جەسەتتەك تەسۋىرلەيتتى. بىز ئادەملەرنى ئۇ ھەيكەللەرنى ئۇلۇغلىغانلىقىنى، ئۇنى چوڭ بىلگەنلىكىنى، ئۇنىڭ قېشىدا باشلىرىنى ئېگىشىپ رۇكۇ قىلغانلىقىنى كۆردۇق، دېدى. وكان في عرض هذه السورة تنبيه لرسول الله صلى الله عليه وسلم. بۇ سۈرەتنى رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بۇ سۈرەتنى بايان، بۇ كۆرۈنۈشنى، بۇ كۆرۈنۈش، بۇ مەنزىرە دېمەكچى. بۇ كۆرۈنۈش، بۇ مەنزىرىنى ئوتتۇرىغا قويغانلىقتا، بايان قىلغانلىقتا رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئاگاھلاندۇرۇش بار. مۇنداق، مۇنداق ئىشلار بولاپتىكەن، سىز دۇنيادىن كېتىپ قالسىڭىز، نېمە ئىش بولۇپ كېتەر، قانداق بولۇپ كېتەر، سىزنىڭ قەبرىلىرىڭىزدە ئىنسانلار قانداق قىلار دەپ ئاگاھلاندۇرۇش بار. خشي على أثره أن يحدث معه بعد موته ما حدث مع غيره. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ سۆزنىڭ ئارقىسىدىنلا ئۆزىگە، ئۆزى ئۆلگەندىن كېيىن باشقىلارغا يۈز بېرىپ قالغان ئىشنىڭ يۈز بېرىپ قېلىشلىقىدىن قورقتى. ئان پەيغەمبىرىم مۇنداق دېدى: لعن الله اليهود والنصارى كانوا إذا مات فيهم النبي أو الرجل الصالح بنوا على قبره كنيسة وصوروا فيها هذه الصور تعظيما لأصحابها وذكرى لصلاحهم ليقتدى بهم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەھۇد ۋە نەسارالارغا لەنەت قىلسۇن. ئۇلارنىڭ ئىچىدە پەيغەمبەر ياكى تەقۋا، سالىھ بىر ئىنسان ئۆلەپ قالسا، ئۇلار ئۇنىڭ قەبرىسىگە چېركاۋدىن بىرنى سالاتتى. ئۇ چېركاۋدا شۇ كىشىلەرنىڭ سۈرىتىنى سىزىتتى. ئۇنىڭ سۈرەتنىڭ ئىگىلىرىنى ئۇلۇغلاش، ئۇلارنىڭ ياخشىلىقىنى ئۇلارغا ئىقتىدا قىلىشلىق ئۈچۈن، ئەسلەش ئۈچۈن. فلما طال عليهم الأمد سول لهم الشيطان أن أجدادهم كانوا يعبدون هذه التماثيل فعبدوها. ئۇ كىشىلەرگە ۋاقىت ئۇزايغانسېرى ئۇلارغا شەيتان ئەجدادلىرىنىڭ بۇ ھەيكەللەرگە ئىبادەت قىلىدىغانلىقىنى ئۇز كۆرسەتتى. ئۇلار ئۇنىڭغا ئىبادەت قىلدى. ألا وإني أنهاكم أن يتخذ قبري مسجدا. ألا وإني أنهاكم أن تصوروا بعدي الصور والتماثيل. أولئك شرار الخلق عند الله يوم القيامة. بىلىپ قويۇڭلار، دىققەت قىلىڭلار، مەن سىلەرنى قەبرەمنى مەسچىت قىلىشتىن توسىمەن. مېنىڭ قەبرەمنى مەسچىت قىلىۋالماڭلار. بىلىپ قويۇڭلار، مەن سىلەرنى مەندىن كېيىن سۈرەت ۋە ھەيكەللەرنى ياساشتىن توسىمەن. ئەنە شۇنداق كىشىلەر قىيامەت كۈنى ئاللاھنىڭ نەزىرىدىكى ئادەملەرنىڭ ئەڭ ئەسكىسى، يامىنى، دېدى. رەسۇلۇللاھ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ قەبرىسىنىڭ كېيىنكى كىشىلەرنىڭ ئالدىدا بىر ئىبادەتخانا، ئىبادەتگاھ بولاپ قېلىشلىقتىن ساقلىنىش ئۈچۈن ئالاھىدە بۇنىڭغا ئەگالامدۇ دە. المباحث العربية، ئەرەبچە تەتقىق قىلىنىدىغان سۆزلەر. ئۇممۇ ھەبىبە، ئۇممۇل مۇئمىنىن، مۆمىنلەرنىڭ ئانىسى. ئىسمى ئەبى سۇپياننىڭ قىزى رەملە خېنىم. بۇ ھەبىشىستانغا ئېرى ئابدۇللا ئىبنى جەھش بىلەن بىرگە ھىجرەت قىلىپ، ئېرى ئۇ يەردە دۇنيادىن كەتتى. شۇڭلاشقا ئۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ھەبىشىستاندا تۇرۇۋاتقان چېغىدا، ھىجرەتنىڭ 6-يىلى ھەبىشىستاندا تۇرۇۋاتقان چېغىدا ئۆيلەندى. شۇ يەردە تۇرغان ۋاقتىدا رەسۇلۇللا ئۇنىڭغا ئۆيلەندى. ئۇممۇ سەلەمە، مۆمىنلەرنىڭ ئانىسى، مەخزۇم قەبىلىسىلىك ئەبى ئۇمەييىنىڭ قىزى ھىندى خېنىم. ئۇنى ئەبۇ سەلەمە ھەبىشىستانغا ھىجرەت قىلىپ ئاپاردى. ئۇ ئىككىسى يېنىپ كېلىپ، مەدىنىگە ھىجرەت قىلغان چېغىدا ئېرى ئۆلۈپ قالدى. ئۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئالدى. ذكرتا كنيسة، بۇ ئىككىسى چېركاۋنى ئەسلىدى دېگىنى، ئىككىسىنىڭ بىرى ئەسلىدى، يەنە بىرى شۇنىڭغا ئىشەندى. ئەمدى بۇ يەردە ئەسلەشنى ئىككىلىسى ئەسلىدى دەپ، ئىككىلىسىگە يۆلەندى. چۈنكى بىرسى ئەسلەپ سۆزلىدى، يەنە بىرسىچۇ جىم تۇرغانلىقى ئۈچۈن. كەنىسە خىرىستىيانلارنىڭ ئىبادەت قىلىدىغان ئورنى. فيها تصاوير، مەقسەت تەساۋۇردىن بۇ يەردە ھەيكەل مەقسەت. ھازىرقىدەك سۈرەت، بۇ ئەمەس، ھەيكەل مەقسەت. بنوا على قبره مسجد، مەسچىت سەجدە قىلىدىغان ئورۇن. يەنى ئۇ قەبرىستانلىق، يەنى مەسچىت سالسۇن، سالمىسۇن، ئاشۇ يەرگە جايناماز سالسىما، بورا سالسىما ياكى ئازراق بىر ناماز ئوقۇيدىغان يەر قىلسىما، مەسچىت قىلغان بولىدۇ. مەقسەت مۇسۇلمانلارغا تونۇملۇق بولغان مەسچىت ئەمەس، ھازىرقى بىز ناماز ئوقۇۋاتقان مەسچىت ئەمەس ئۇ. ھەقىقەتەن نەسارالارنىڭ مەبىدىنى كەنىسە دەپ ئاتىلىتتى ۋە بىئە دەپ ئاتىلىتتى. يەھۇدلارنىڭكىنى بىئە، نېمىنى، نەسارالارنىڭكىنى كەنىسە دەپ ئاتىلىتتى. فقه الحديث، ھەدىسنىڭ مەزمۇنى. قال الحافظ ابن حجر: إنما بنى الأوائل على قبور أنبيائهم وصالحيهم مساجد وصوروا صورهم فيها ليأتسوا برؤية تلك الصور ويتذاكروا أحوالهم الصالحة فيجتهدوا، ثم خلف من بعدهم خلوف جهلوا مرادهم ووسوس لهم الشيطان أن أسلافهم كانوا يعبدون هذه الصور فعبدوها. ھاپىز ئىبنۇل ھەجەر مۇنداق دېدى: بۇرۇنقىلار پەيغەمبەرلىرىنىڭ قەبرىلىرىگە، سالىھلىرىنىڭ قەبرىلىرىگە مەسچىت سالدى ۋە ئۇ قەبرىلەردە ئۇلارنىڭ سۈرىتىنى ياسىدى. ئۇلار بۇ سۈرەتنى كۆرۈش ئارقىلىق ئۇلارنىڭ ئىش ئىزلىرى، ھاياتىغا ئەگىشىش، ئۇلارنىڭ ياخشى ئەھۋاللىرىنى ئەسلەپ، فيجتهدوا، ئىبادەتكە تىرىشىش ئۈچۈن. مەقسەت ئەمدى، ۋاي، مۇشۇنداق ياخشى ئادەملەرمۇ دۇنيادىن كەتتى، ئۆلۈپ كەتتى، بۇ ئالەم ئۇلارغىمۇ ئەسقاتمىدى، ھەممىمىز ئۆلۈپ كېتىمىز، ھېچقانداق بىر ئىنسانغا بۇ ئالەم باقىي ئەمەس، ئەسقاتمايدۇ دېگەننى ئەسلىتىشلىك ئۈچۈن ئۇلارنىڭ سۈرەتلىرىنى ھەيكەل قىلىپ، ئۇلارنىڭكى قەبرىستانلىقلىرىدا ناماز ئوقۇيدىغان يەرلەرنى قىلدى. ثم خلف من بعدهم خلوف. كېيىن، ئۇلاردىن كېيىن، يەنى ئۇلار دۇنيادىن ئۆتەپ كەتكەندىن كېيىن بىر كىشىلەر، يەنى بىر ئەۋلادلار مەيدانغا كەلدى. ئۇ ئەۋلاد ئىلگىرىكىلەرنىڭ مەقسىتىنى ئۇقمىدى. ئۇلار ئۈچۈن شەيتان ئەجدادلىرىنىڭ بۇ سۈرەتكە ئىبادەت قىلغانلىقىنى ۋەسۋىسە قىلدى، ئۇلارمۇ ئۇنىڭغا ئىبادەت قىلدى. ئازراق ئۆتكەندىن كېيىن، يا سىلىنىڭ ئاتا-ئانىلىرىڭلار مۇشۇ سۈرەتلەرگە ئىبادەت قىلاتتى، ئۇلۇغلايتتى، چوقۇناتتى ۋە بۇنى چوڭ بىلەتتى، دېدى. ئەسلىدە ئىلگىرىكىلەر شۇلارنى ئەسلەپ تۇرۇپ، خۇددى بىز ساھابىلار مۇنداق ياشىغان، تابىئىنلار مۇنداق ياشىغان، پالانى سەلەپلەر مۇنداق ياشىغان دەپ، ئۇلارنىڭ ئىش-ئىزلىرىنى ئەسلەپ، ئۆزىمىزنىڭ ئىمانىنى كۈچەيتىش، تەقۋالىقىنى زىيادە قىلىش ئۈچۈن قىلغىنىمىزغا ئوخشاش، ئاۋۇلارمۇ شۇنى ۋاسىتە قىلغان. لېكىن كېيىنكىلەرچۇ ئۇنىڭدىن ياخشى پايدىلاندى. يەنى شەيتان ئۇنى ئازدۇردى. فحذر رسول الله صلى الله عليه وسلم من ذلك سدا للذريعة المؤدية إلى ذلك. شۇڭلاشقا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئىشتىن توستى. شۇنىڭغا ئېلىپ بارىدىغان ۋاسىتىنى ئېتىۋېتىش ئۈچۈن. ئىشنىڭ بېشى گۈزەل بولسىمۇ، نەتىجىسى ياخشى بولمايدىغان بولاپ قالسا، بۇنىڭدىن توسۇلىدۇ. وظاهر كلام الحافظ أن الخوف الحقيقي منشأه الصور والتماثيل، ليس بناء المساجد على القبور، على معنى أنه لو وضعت هذه التماثيل على القبور من غير مساجد أو على أماكن أخرى غير القبور. ھاپىز ئىبنۇ ھەجەر ئەسقالانىنىڭ گېپىنىڭ مەزمۇنى، ھەقىقىي خەۋپنىڭ مەنبەسى سۈرەت ۋە ھەيكەل. رەسۇلۇللا قەبرىگە مەسچىت سالغانلىق، ئىبادەتخانا تۇتقانلىق ئەمەس، ھەقىقىي خەۋپنىڭ مەنبەسى سۈرەت ۋە ھەيكەل. قەبرىگە مەسچىت سالغانلىق ئەمەس. شۇنىڭ مەنىسى بىلەنكى، ئەگەر بۇ ھەيكەللەر مەسچىت يوق قەبرىلەرگە قويالسا ياكى قەبرە يوق باشقا ئورۇنلارغا قويالسا، قانداق بولىدۇ دېسە، يەنە چەكلىنىدۇ. مەسچىت يوق قەبرىلەرگە قويالسۇن بۇ ھەيكەللەر، يا قەبرە يوق باشقا ئورۇنلارغا قويالسۇن بۇ ھەيكەللەر، بولمايدۇ. مەقسەت قەبرىلەرگە مەسچىت سېلىۋېلىش ئەمەس، شۇنداق ھەيكەللەرنى قويۇش، بۈگۈنكى خەلق مەيدانلىرى ياكى تەلىم-تەربىيە ئورۇنلىرىنىڭ ئالدىلىرى يا مۇھىم ئىدارە ئورگانلارغا ئۇنىڭ سۈرەتلىرىنى ئاسىدىغان، ھەيكەللىرىنى تىكلەيدىغان، مانا بۇ ئىشلارنىڭ ھەممىسى ئىسلام چەكلىگەن ۋە توسقان ئىشلار. كما كانت على الصفا والمروة لكان النهي قائما. خۇددى شۇنىڭدەك ساپا مەرۋىدە بولسا نەھى مەۋجۇت بولىدۇ. لأن المحظور المخيف هو التماثيل. چۈنكى قورقۇنچلۇق چەكلەنگەن ئىش ئۇ ھەيكەل. وبالتالي يكون بناء المساجد على القبور بدون تصاوير لا يؤدي إلى هذه المحظور. تۆۋەندىكىچە قىلىپ ئېيتقاندا، قەبرىلەرگە ھەيكەل ياسىماي مەسچىت سېلىش بۇنداق چەكلەنگەن ئىشلارغا ئېلىپ بارمايدۇ. وبالتالي يحذر صلى الله عليه وسلم أن يفعل معه بعد موته مثل ما صنع مع أنبياء اليهود من تصويره صلى الله عليه وسلم. تۆۋەندىكىچە قىلىپ ئېيتقاندا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىگىمۇ، ئۆزى ئۆلۈپ كېتىپ بولغاندىن كېيىن، يەھۇدلارنىڭ پەيغەمبەرلىرىگە ئۇ پەيغەمبەرنى سۈرەتكە تارتىشتىن ئىبارەت قىلىنغان ئىشنىڭ قىلىنىپ قېلىشىدىن توساش. شۇنىڭدىن توسىدۇ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. وقد يؤيد هذا الاتجاه أن عمر رضي الله عنه لما قدم الشام ودعي إلى الكنيسة قال: إنا لا ندخل كنائسكم من أجل التماثيل التي فيها الصور. بۇ چۈشەنچىنى، بۇ مەزمۇننى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ شامغا كېلىپ، چېركاۋغا چاقىرىلغان چېغىدا، بىز سىلەرنىڭ چېركاۋلىرىڭلارغا ئۇ چېركاۋدا بار بولغان سۈرەتلەر، يەنى ھەيكەللەرنىڭ جەھىتىدىن كىرمەيمىز دېگەن سۆزى كۈچلەندۈرىدۇ بۇنى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دېگەن. وكان ابن عباس يصلي في البيعة. ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ يەھۇدلارنىڭ ئىبادەتخانىسىدىمۇ ناماز ئوقۇيتتى. إلا بيعة تماثيل. بىراق ھەيكەل بار بىئەدە، يەنى چېركاۋدا ئوقۇمايتتى. بۇنى ئىمام بۇخارىي تىلغا ئالدى. ولم يبحث أي منهما. ھېچ بىرسى ئۇ ئىككىسىدىن ئىزدىمىدى ۋە ئۇنىڭ، ولم يبن فعله على كون الكنيسة بها قبر أولا، ۋە ئۆزىنىڭ قىلىقىنى چېركاۋنىڭ دەسلەپتە قەبرە بولغانلىقىغا يۆلەپ باقمىدى. بۇ يەردە قەبرە بولغانمۇ، بولمىغانمۇ دېمىدى. دېمەك، سۈرەت بارمۇ يوقمۇ، ھەيكەل بارمۇ يوقمۇ، مانا مۇشۇنىڭغا ئاساسلاندى. شۇنىڭ ئۈچۈن قەبرىلەرگە مەسچىت سېلىش، قەبرىلەرنىڭكى ئەتراپىغا، قەبرىلەرنىڭكى قېشىغا بۇ مەسچىت سېلىش مۇھىم مەسىلە ئەمەس. ئەمما مۇھىم مەسىلە ھەيكەل تىكلەش، سۈرەتلەرنى ئېسىش، ئۇ ئىنسانلارنىڭكى خاتىرىلىرىنى شۇ يەردە خاتىرە قىلىپ ساقلاش مانا بۇ. لكن هناك روايات في الصحيح أوعدت باللعن والقتل لاتخاذهم القبور مساجد دون ذكر للتماثيل والصور. لېكىن بۇ يەردە لەنەت، ئۆلتۈرۈش، لەئەنەللا دېسە، يەنە بىر يەردە قاتەلەھۇمۇللا دېگەن گەپ بار. لەنەت بىلەن، قاتەلە بىلەن ۋەئىد قىلغان سەھىھ ھەدىستە كەلگەن رىۋايەتلەر بار. ئۇلارنىڭ قەبرىلەرنى مەسچىت تۇتقانلىقىغا، ھەيكەل، سۈرەتنى تىلغا ئالماي. مما يفيد أن اتخاذ قبور الأنبياء والصالحين مساجد معرض للعن والطرد من رحمة الله. بۇ پەيغەمبەرلەرنىڭ، سالىھلارنىڭ قەبرىلىرىنى مەسچىت تۇتۇش، ئاللانىڭ رەھمىتىدىن قوغلىنىش، لەنىتىگە ئۇچراشنىڭ بىر مەيدانى ئىكەنلىكىنى پايدا بېرىدۇ. ومما لا شك فيه أنهم لم يكونوا يتخذون القبر وحده مسجد، بل كان القبر جزء مسجد. شەك-شۈبھىسىز ئۇلار قەبرىنىلا مەسچىت تۇتمىغان، بەلكى قەبرە بولسا مەسچىتنىڭ بىر پارچىسى ئىدى. وعلى ذلك فلا فرق بين أن يكون القبر في زاوية المسجد أو في وسطه. مۇشۇنىڭغا ئاساسەن، قەبرە مەسچىتنىڭ بىر تەرىپىدە بولسىمۇ ياكى ئۇنىڭ ئوتتۇرىسىدا بولسىمۇ پەرق يوق. ئۇنداق بولغان چاغدا قەبرە مەسچىتنىڭ ئوتتۇرىسىدا بولسۇن ياكى بىر تەرىپىدە بولسۇن، پەرق يوقكى، ئۇ توغرا ئەمەس. غاية الأمر أن الحرمة تشتد والجرم يعظم إذا جعل القبر في القبلة بحيث يستقبله المصلون. مۇھىمى، ھاراملىق كۈچىيىدۇ، جىنايەت، گۇناھ چوڭىيىدۇ، ئەگەر قەبرە قىبلە تەرەپتە قىلىنسا، يەنى ئۇنىڭغا ناماز ئوقۇغۇچىلار ئالدىنى قىلىدىغان تەرەپتە قىلىنسا، بۇ جىنايىتى چوڭ، ھاراملىقى كۈچىيىدۇ، قاتتىق ھارام بولاپ كېتىدۇ. فكل، وكذلك لا فرق بين أن يسبق بناء المسجد على بناء القبر أو العكس. شۇنىڭدەك، مەسچىتنى سېلىش قەبرە سېلىشتىن بۇرۇن بولسۇن ياكى ئەكسىكى، قەبرىنى سېلىش مەسچىت سېلىشتىن بۇرۇن بولسۇن، پەرق يوق. فكل من الوضعين في النهاية يؤدي إلى تعظيم صاحب القبر مما يهدد مستقبلا بالمحظور. ھەر ئىككىلا ھالەت ئاخىرسىدا قەبرىنىڭ ئىگىسىنى ئۇلۇغلاشقا ئېلىپ بارىدۇ. بۇ كەلگۈسىدە چەكلەنگەن ئىشنىڭ يۈز بېرىش تەھدىتىنى ئېلىپ كېلىدىغان ئىش بۇ. شۇنىڭ ئۈچۈن مەيلى قەبرە بۇرۇن بولسۇن ياكى كېيىن بولسۇن، پەرق ئەتمەيدۇ. ئەمما قەبرىنىڭ ئەتراپىغا، قېشىغا، قەبرە بار يەرلىرىگە مەسچىت سېلىش ھارام ۋە ئېغىر گۇناھ. ئەمما ئۇ قەبرىلەردە ئەگەر ھەيكەللەر بولۇپ قالسا، سۈرەتلەر بولۇپ قالسا، بۇ ئەڭ چوڭ گۇناھ. ئەمما بۈگۈنكى كۈندەك قەبرىلەرگە ھەيكەللەرنى، شۇ ئىنسانلارنىڭ سۈرىتىنى، ھەيكەللىرىنى تىكلىمىسىمۇ، ئەمما قەبرىلىرىنى 10 مېتىر، 5 مېتىر ئۇزۇنلۇقتا، 2 مېتىر، 3 مېتىر ئېگىزلىكتە قەبرىلەرنى ياساپ، خۇددى ئاشۇنى شەكلى ئۆزگەرگەن ھەيكەل، شەكلى ئۆزگەرگەن سۈرەت، شەكلى ئۆزگەرگەن بىر مەبۇدات ئورنىدا تىكلەش، مانا بۇ ئىسلامدا چەكلەنگەن ئەڭ كاتتا گۇناھ. وإذا كانت العلة، قەبرىنىڭ قېشىغا مەسچىت سېلىشنى توساشتىكى سەۋەب قەبرە ئىگىسىنى ئۇلۇغلاش، چوڭ بىلىشكە ئېلىپ بېرىش بولسا، بۇ قەبرە ئىگىسىگە ئىبادەت قىلىشقا ئېلىپ بارىدىغان يا ئىبادەت قىلىش ئېھتىمالىغا ئېلىپ بارىدىغان ئىشلاردىن بولسا، گەرچە مىڭدە بىر نىسبەتەن بولسىمۇ، بۇ توسۇلغۇچى بولىدۇ، چەكلەنگۈچى بولىدۇ. شۇنىڭدەك ئۇلۇغلاش كۆرۈنۈشلىرىدىن بولغان ھەر بىر كۆرۈنۈش، گۈمبەز ياساش، قەبرىنىڭ قېشىدا تۇرۇۋېلىش، بۇمۇ سەۋەبنى ئاساس قىلغانلىق، پىتنىنىڭ ئىشىكىنى ئېتىش، ۋاسىتىنى توسۇش ئۈچۈن ئۇمۇ توسۇلىدۇ. شۇنىڭ ئۈچۈن قەبرىنىڭ ئەتراپىدا قەبرىنى ئېگىز كۆتۈرۈش بولامدۇ، ئۆي سېلىش بولامدۇ، مەسچىتلەرنى تۇتۇش بولامدۇ، يا مەخسۇس ئىبادەت، دۇئا قىلىدىغان ئورۇنلارنى قىلىش بولامدۇ، بۇنىڭغا ئوخشىغان ھەر بىر ئىش، گۈمبەز سالىدىغان، ئەتراپىدا تۇرۇۋالىدىغان، ئورۇن ھازىرلايدىغان ھەممىسى بۇ ئىسلامدا چەكلەنگەن، توسۇلغان ئىش. ومن المعلوم أن رسول الله صلى الله عليه وسلم قد دفن بحجرة عائشة هو وصاحباه، وكانت خارجة عن المسجد، ولما احتاج الصحابة والتابعون إلى الزيادة في المسجد حين كثر المسلمون دخلت بيوت أمهات المؤمنين فيه. ھەممىمىزگە مەلۇم، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئائىشە خېنىمنىڭ ھۇجرىسىغا دەپنە قىلىندى. ۋە پەيغەمبىرىمنىڭ ئىككى ساھىبى ئەبۇ بەكرى، ئۆمەر مۇشۇ يەرگە دەپنە قىلىندى. ئۇ ھۇجرا مەسچىتنىڭ سىرتىدا ئىدى. ساھابىلار، تابىئىنلار مەسچىتنى چوڭايتىشقا موھتاج بولغان چېغىدا، مۇسۇلمانلار كۆپىيىپ قېلىپ، ھۇجرا، يەنى ئۇمماھاتۇل مۇئمىنىننىڭ ئۆيلىرى مەسچىتنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. بۇنىڭ قاتارىدا ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھۇجرىسىمۇ بار. وبنوا على القبر، ئۇلار قەبرىگە ئېگىز، يۇمىلاق قەبرىنىڭ ئەتراپىغا بىر تامنى سەپ قويدى. مەسچىتتە قەبرە كۆرۈنۈپ قېلىپ، ئىنسانلار، يەنى ئاۋام خەلقلەر ئۇنىڭغا قاراپ ناماز ئوقۇماسلىقى ئۈچۈن، قالغىنىنى ئاللا تائالا بىلەر. شۇڭا مەسچىتنى كېڭەيتىش توغرا كېلىپ، ئەمدى قەبرىنى يۆتكىۋېتىش ئىمكانىيىتى بولمىغانلىقى ئۈچۈن، مەسچىتنىڭ ئىچىگە قېتىپ كەتتى. ئەمما ئۇنىڭ ئەتراپىغا يۇمىلاق بىر گۈمبەز شەكلىدە تامدىن بىرنى سېلىندى. ئېگىز تامدىن. بۇ يەر رەسۇلۇللانىڭ قەبرىسى، بۇ يەر ئەبۇ بەكرىنىڭ قەبرىسى دەپ ئالاھىدە ئايرىۋېتىشلىك ئۈچۈن. ئەمما گەرچە مەسچىتنىڭ ئىچىدە بولسىمۇ، ئادەملەر ناماز ئوقۇپ قالمىسۇن دەپ. بۇ بىر پەۋقۇلئاددە زۆرۈرىيەت. ئەمما بۇنىڭغا قارىتا باشقا ھەر قانداق ئىنساننىڭ قەبرىلىرىنى چىقىرىۋېتىش كېرەك، يا ئېلىۋېتىش كېرەك، يا مەسچىتنى ئۇ ئەتراپىغا سېلىشقا بولمايدۇ. ويؤخذ من الحديث جواز حكاية ما يشاهد المؤمن من العجائب. ھەدىستىن ئالىنىدىغان دەرس، مۇئمىن كۆرگەن ئاجايىپ ئىشلارنى ھېكايە قىلىش دۇرۇس. مەن پالانى يەرگە بارغاندا ئۇنى كۆرگەن ئىدىم، پۇستانى يەرگە بارغاندا كۆرگەن ئىدىم دەپ، بېشىدىن ئۆتكەن، كۆرگەن ئىسسىق سوغۇقلارنى ھېكايە قىلىپ بەرسە بولىدۇ. ئىككىنچىسى، ذم فاعل المحرمات. يەنى ھارام قىلىنغان ئىشلارنى قىلغان كىشىنى ئەيىبلاش، سۆكۈش، تىللىسا بولىدۇ. ئەنە رەسۇلۇللا لعن الله اليهود دېدى. ئۈچىنچىسى، النهي عن اتخاذ القبور مساجد وبناء المساجد إلى القبور. قەبرىلەرنى مەسچىت قىلىۋېلىشتىن توسۇش، مەسچىتلەرنى قەبرىگە سېلىش، قەبرە ئۈستىگە سېلىشتىن توسۇش، ئۇنىڭ تەقەززاسى ھاراملىق. چۈنكى بۇنىڭغا لەنەت كەلدى. نهى رسول الله، يەنى لعن رسول الله دەپ كەلگەنلىكى ئۈچۈن ھارام. وذهب الشافعي وأصحابه إلى القول بالكراهية. ئىمام شافىئى بىلەن ئۇنىڭ ئەسھابلىرى مەكرۇھ دېيىشكە باردى. يەنى بۇ يەردىكى مەكرۇھ تەھرىمە دېمەكچى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئۇلۇغ ئاللاھ دەرسىمىزنى داۋام ئەتكىلى نېسىپ قىلسۇن، مۇسۇلمانلارغا مەنپەئەتلىك قىلسۇن. ئۇلۇغ ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ دەرسىمىزدە توغرا، ياخشى قىلغان بولساق قەبۇل قىلسۇن، خاتا قىلغان بولساق ئەپۇ قىلسۇن. برحمتك يا أرحم الراحمين.